Enseignement et métier. Enseignement et métier. نحكي اليوم على الغيزو et système. شنو هما لي باركور يونيفرسيتير اللي يحاولوا الطالب باش يكون موجود في الاختصاص هذا هذا شنو باش نشوفوا اليوم غراس ليكسبيرتيز دو MIT هذاك علاش موجوده معنا اليوم مدام هاجر بوليش ريسبونسابل ديبارتمون انفورماتيك انسيغنونت et دكتور également en informatique من MIT Polytech. مدام هاجر مرحبا بك. وبيك عايشك. مرحبا بك من جديد مدام هاجر. اليوم كيما قلنا ثم نصور تو ان باركور يونيفرسيتير اللي يحاول ليتيديون باش يكون موجود في سبيسياليتي هذا شنو هو اليوم لو باركور Mais si on commence, on commence par les bacheliers, bien sûr. Et on a mesure qui a fait le baccalauréat, mon brocaliom. Donc, soit nous, il va commencer par un licence. Mm-hmm. Donc, dans ce cas, il va faire le choix du génie logiciel et réseau, qui se trouve en fait, MIT Polytech est un groupe d'université. On a mon plaisir, on a fait Tunis, on a fait Neuble. Donc باش تلقى الجيني انفورماتيك لوجيسيال اي ريزو باش تلقاه في لي تروا فاكولتي سوا كيما قلت لك باش يبدا ليسونس او بيان يعمل اذا كان هو يحب من بعد يكمل سيكل انجينيور سوا بالليسونس هذيك يكمل سيكل انجينيور او بيان يكون عامل 2 ans بريباراتوار اي ابري في السيكل دانجينيور ريزو جيني لوجيسيال اي ريزو جيني لوجيسيال اي ريزو اي او بيان اللي عامل ليسونس يقول لك لينا 3 ans اخرين اعطيني بقى معناها اقل نومبر داني دونك ينجم يكمل بيان سور في ماسير بروفيسيونيل اللي هي في السيستيم d'information et développement. Bien sûr, et donc moi je dis في لي تروا فاكولتي من MIT Polytech, quelque soit في تونس ولا في مون بليزير ولا في نابل. باهي برشا ثم بوان زاد مهم انت حكيت عليه من الاول مدام هاجر اللي هو لي باشوليي كيما قلت اليوم اللي نجموا يقراوا الاختصاص هذا ليسونس ولا الماستر ولا السيكل اون انجينيوري شنو تنجم تكون سبيسياليتي نتاعهم في الباك نقولوا احنا. بيان سور لي سبيسياليتي هما تو سكي سيونتيفيك كيلكو سوا باك مات ولا باك سيونس ولا باك سيونس اكسبيريمونتال et bien évidemment je mets l'informatique et aussi bien je mets l'économie surtout je mets l'économie quoi les clés informatique fi حاجات difficile etc الحاجه معناها في لي سيكل نتاعنا quelque soit معناها اللي قارين انفورماتيك ولا مش قاري انفورماتيك نبدا معاك ليسونس راني انا سورتو في البروميير سيمستر راني انا باش نبداو معاكم دي زيرو معناها ما يعطيك الصحه يعني انت باش تبدا كي انك عباره حتى اللي قرا انفورماتيك باش يعاود واضح دونك هو مش باش يلقى دي لاكو دونك هو يل فا كومونسي دو زيرو دونك هو عليه هو انه باش يختم دونك واحنا علينا انه احنا باش نعطيوه لا ماتيغ لازمه ولي باز كيما قلت بيان سور لي باز اي ميم اوسي بالنسبه اللي عاملين باك مات ولا باك سيونس ولا باك تكنيك وبعد يمشي يعمل بريباراتوار يقول لك انا زيد ما عنديش انفورماتيك باش نمشي نكمل سيكل دانجينيور راهو حتى في سيكل دانجينيور لو ترون كومون او بيان اكسبسيونيل مش اكسبسيونيلمون بيان بريسيزامون البروميير سيمستر زاد كيف كيف راهي ديك بريباراسيون معناها حتى اللي قاريين ليسونس انفورماتيك خاطر احنا مش ناخذوا كي ليسونس انفورماتيك زاد ناخذوا ليسونس الكتريك ينجم يعمل سيكل دانجينيور اون انفورماتيك دونك هذاك علاش احنا في البروميير سيمستر نعملوا بريباراسيون للانفورماتيك يعني تو سكي الغوريتميك ستركتور دو دوني اوبريتينغ سيستم اكسيتيرا دونك سورتو احنا خاطر نخدموا دي ماتير انجلي فرونسي خاطر توا ما عادش نحكيو فرونسي بيغمون دونك نحكيو بيان سور انجلي دونك تلقى دي ماتير عندنا فيهم اللي تقراو بالفرونسي دي ماتير اون انجلي واضح ما كانش قلت اوبريتينغ سيستم على هذا سي اون ماتير دونك نصور بال اي سيستم اكسبلوتاسيون وسيرتو اليوم كي نحكيو على عالم الاي تي بالحق معناتها الحاجه اللي نشوفوها اليوم سي ان موند انجلوفون اكثر من فرونسي وي سي سا دونك ولا ترانزيسيون ولات بالكشي صعاب شويه لكن اليوم فرصه لي زيتيون وين يقراو دي ماتير كيما يدهم بالانجلي اون فان كونت وي بيان سور ابار سا احنا عاملين des conventions avec différentes écoles à l'étranger, منهم Elite Canada, منهم Cambridge, منهم Louis Paris. Donc, ذيك علاش احنا مانيش معناها ينجم الاتيديون يقرا 1-2 ans في MIT Polytech et après 1-2 ans في soit Cambridge, soit Elite. Bien sûr, هو باش ياخذ double diplôme. Un double diplôme, ou il commence le cursus نتاعو le barre dans une autre université. Oui, c'est ça. Les opportunités, اللي موجودين نقولوا احنا في الفولي اكاديميك, في الuniversitaire, في الباركور اللي نعرفوا. هذا اللي موجود. Oui, هذا autre chose, انه وقت اللي نبداو وقت اللي هو يبدا يعمل في الكورسوس نتاعو, راهو سي با سولمون ديبلوم باش ياخذ, avec le diplôme, il y a des certifications. Exactement. هوني مهم برشا La différence entre un technicien par rapport à un autre, c'est le nombre de certifications. Exactement. Lorsqu'un quelqu'un qui est technicien, qui a seulement le diplôme de, par exemple, génie logiciel et réseau,
Et si on compare avec quelqu'un qui, par exemple, certification Siena 1, 2, ouais. et 3 et 4, donc bien sûr, il y a un de certification, avec, ce sont des reconnaissances professionnelles. Exactement. Oui, madame, j'ai le droit de nous dire que nous avons dit avant, madame Yusra, le fait que nous avons le chériquet, nous avons dit que nous avons un diplôme, l'étudiant, je vais vous dire que nous avons dit le chériquet, mais nous avons dit le côté des certifications et formations, nous avons dit que nous avons le chériquet sur le terrain. Oui. هو المطلوب وسورتو كونت اون ابورد لو سوجي دي دي انجينيور لا جينيرال دي انجينيور ريزو اي سيستيم فما لي سيرتيفيكاسيون فما بلان دو دو فورماسيون تكنيك نجم هو يطور روحو بها كيما فما ان بوين كي تري امبورطون هما لي سيرتيفيكاسيون سور لي برودوي اللي يخدموا عليهم اكزاكتومون دونك نجمو نلقاو لي سيرتيفيكاسيون تلقى اون سوسيتي تخدم ان برودوي عشان سيسكو باغ اكزومبل تجي تقول Gilles, l'ingénieur, il certifie le produit Helega. Voilà. Donc, au FAM, il n'y a pas que Cisco, il y a plein de, sûr, d'autres, d'autres produits et certifications. Ou les certifications, elles ont bon niveau. Oui. Donc, nous avons le niveau 1, niveau 2, كل واحدة والميثودولوجي de certification نتاعها. واليوم النقطة المهمة voilà justement madame Yusra اللي les entreprises شركات طالبين برشا الحاجة هذه ما عادش طالبين un simple diplôme تصور حتى هذوما ذاش يقولوا لكم. وي سيرت انت كي باش تعطي يخدم على برودوي ماذا بيك يكون il maîtrise l'installation, le déploiement et la maintenance de la solution Hedega. Donc, du coup, on obtient un certif à le produit Hedega, voilà. Les sociétés, les revendeurs généralement du produit, on les forme au cas le produit Hedega. Kif kif, les revendeurs, ils sont formés par la maison mère, par le constructeur Bidou, à le produit Hedega. هذا ما يمنعش انه اذا كانك انت تو ايفولي او سان دو سوسيتي وماكش تخدم على البرودوي هذاك تنجم تو سيرتيفي عليه Tu te prépares sur terrain, tu me dis, tu as sur le marché, tu es up to date, hatta ida ken jetek forsa bach tkhdem tqarouk hadr, mitformi, w raho tnejjem hatta les formations ibdew mli enti étudiant. Oui, exactement. Mli enti étudiant, taqra en parallèle tu certifies, tu amel les certifications w tqaddem bihom kima qulna raho huma c'est des niveaux d'expertise au niveau de des produits, kol ma win tqaddem, kol ma win كل ما وين تزيد في المهارات اكزاكتومون وحتى وي حتى احنا كي نشوفوا على لانجينيور سي ريزو اي سيستيم فما اون اوتر فورماسيون اللي هو يفا اسوري زيد لا سيكوريتي لو مانتيان دو لا سيكوريتي دو سي سيستيم دو سي انفراستركتور دونك فما كيف كيف فما دي سيرتيفيكاسيون على تو سكي سيكوريتي نتاع لي انفراستركتور لو سيستيم هذوما ما يمنعوش احنا قلنا دي سيرتيفيكاسيون مي ما يمنعش انه لا بيرسون ال سو فورم بيان سور sans pour autant être certifié. Exactement. Sarat, la certification, c'est une exigence. Allez, qui est de NT généralement, tu as une société spécialisée pour les solutions. Moi, de préférence, mais il y a une société les différentes solutions pour implémenter une solution, une plateforme au sein de la société. Je vais demander à ce que les ingénieurs soient certifiés. Allez, soit certifié, ça renforce la crédibilité déjà de la société. Ou qui plateforme, les qui sont aptes, nous, ils حتى لو كان فما اون كومبلكسيتي او نيفو دو لافراستركتور اكزاكتومون نعرفو دونك سي ان اتو ماجور بالنسبه لي انجينيور ولا تكنيسيان ريزو اي سيستيم اكزاكتومون كيما قلت انت وني مدام يسر نجم الفورماسيون ولا لي سيرتيفيكاسيون هذوما ناخذهم سور تيران وقت اللي احنا نخدموا ميم اذا بينا زاد اليوم اون تونك ايتيديون نكونوا ديجا عندنا لي سيرتيفيكاسيون هذوما وجوستومون في ام اي تي بوليتيك اليوم فو بروبوزي سي سيرتيفيكاسيون ديجا فما ديجا اون ا دي ماتيير كي سون دي سيرتيفيكاسيون كوم سي سي ان 1 اي 2 سي ان 2 3 et 4, et LP 101 et 102, donc on va par défaut, il y a un meilleur ingénieur qui me compte, c'est bon, hein, les certifications. Et demain, oui, c'est ça. Donc, demain, les certifications, elles sont aujourd'hui, elles sont comme, maintenant, qui kiffe les formations, nous savons. Oui, on a mis qu'il y a dans le parc, on a dit, on a dit, on a dit, d'ingénieur. Exactement. On a déjà un voucher de Cisco, donc les différents certifications qui données par le Cisco, on a des compétences dans le MIT Polytech, qui est spécialisé dans le Cisco, sont des instructeurs de Cisco. Donc, toute l'année,
quel que soit pendant les vacances ou bien au cours de l'année, n'amble des formations et à la fin il y aura des certifications l'étudiant et il y aura mouchkin l'étudiant ta MIT Polytech. Il n'est pas dans le bar. Oui, talaba okhri, surtout pendant l'été, on fait des écoles d'été. Donc houni haya si opportunité باش نحكي عليها انه MIT propose une école d'été surtout pendant ce mois. Donc اللي حاب باش يخو بزيد certification quel que soit au niveau le Cisco ou bien même حتى في l'Oracle. Donc احنا عنا l'Oracle عنا Cisco. اللي يحب باش يعمل دي سيرتيفيكاسيون موجودين احنا في MIT Polytech Tunis ou bien mon plaisir ou bien انابل. دونك هذوما هما مش كاين لي زيتيون نعاود نقولها مش كاين لي زيتيون تاعنا احنا دونك حتى وحتى اللي باشلي نوفو يحبوا يبداو يعطيك الصح يحبوا ياخذوا فكره يحبوا يبداو الكورسيوس نتاعهم من توا دونك ينجموا فرصه لهم هما بيان سور كم يدخلوا في التيران منها يتعرفوا تاع لي زونسيون تاع MIT Polytech خاطر هما اللي في حديتهم هما اللي باش يعملوا لو سون دي انستراكتور دو اوراكل اي دو سيسكو باهي برشا هذوما كيما قلنا ديما احنا لي سيرتيفيكاسيون لي فورماسيون تكوين هذا لا فورماسيون كونتينيو مهمه برشا واليوم حاجه بروبوز اماتي واللي احنا ديما شنو نقولوا زاد يسرى للحاجه هذه باش تخلي اليوم تعمل فرق بين طالب وطالب اللي هما بلو تاغش يوليو دي زومبلوي وما بعد حتى ما يخص لي بيرسبكتيف سالاريال اللي باش نحكيوا عليهم احنا بعد الاخبار. حبيت نشكرك مدام مهيزه اللي كنت موجود معنا. شكرا ليك مدام Major Boulicha, responsable département informatique de l'MIT Polytechnique, enseignante en informatique et également docteur en informatique. Shukran lik. Madame Major, mara okhra. Rajaïn ma'akoum ba'ad moujiz al-akhbar fi faqretna perspective salariale.